ڀليڪار اسان جي چينل تي. تمام ٻڌندڙ ۽ ڏسندڙ کي اسان جي چينل جي طرف کان سلام پيش ڪجي ٿو. اڄ اسان پنهنجي شاعري جي سلسلي کي وڌائيندي هي چنڊ اشعار توهان جي نظر ڪيون ٿا ۽ اميد ڪنداسين توهان کي هي پسند ايندا. وس ۾ ناهيان جو مان وساري ڇڏيان، وس ۾ ناهيان ناهيان جو مان وساري ڇڏيان، رات ناهيان جو مان گذاري ڇڏيان، درد آهن دل کي ڏکائين ٿا، درد آهن دل کي ڏکائين ٿا، پکي هجن ته مان اڏاري ڇڏيان. هي شيخ اياز جي شاعري توهان سڄڻ جي نام. سکي پيا کي ملين ته چئجان، سکي پيا کي ملي ته چئجان، چاندني تو سوا نه ٿيندي. اچي ته منهنجي اماس ۾ آ، شوت ٻي رات ڪانه ٿيندي. سکي پيا کي ملين ته چئجان، ته چاندني تو سوا نه ٿيندي، اچي ته منهنجي اماس ۾ آ، شوت ٻي رات ڪانه ٿيندي. تنهنجي معصوم نگاهن جي تقدس جو قسم، تنهنجي معصوم نگاهن جي تقدس جو قسم، دل ته ڇا پر روح به توسان محبت ڪئي آ. شعر اوهان جي سامهون پيش ڪجي ٿو. هر رات ڪاري اٿم لڙڪ جاري اٿم. هر رات ڪاري اٿم لڙڪ جاري اٿم، پئي يار ياري تنهنجي مهانگي. هر رات ڪاري اٿم لڙڪ جاري اٿم، پئي يار ياري تنهنجي مهانگي. هليا وينداسين توکي تنهنجي حال تي ڇڏي، هليا وينداسين توکي تنهنجي حال تي ڇڏي. استاد بخاري جي شاعري اوهان سڄڻن جي نام. تون نازڪ آهين گلن وانگر، تون نازڪ آهين گلن وانگر، اسان ڪنڊا لتاڙي پليا آهيون. تون درد ڏسي پيو دانهون ڪرين، تون درد ڏسي پيو دانهون ڪرين، اسين موت ڏسي به کليا آهيون. اسان جا ڏکيا ڏينهن به گذري ويندا، اوهان جي شاهي وقت به نه رهندو. عشق ٿئي ۽ درد نه ٿئي واهه استاد. طوفان کي چوين ٿو چپ چاپ هليو وڃ. عشق ٿئي ۽ درد نه ٿئي واهه استاد. طوفان کي چوين ٿو چپ چاپ هليو وڃي. اميد ڪنداسين اڄ جي سليڪشن اسان کي پسند ايندي. اميد ڪنداسين اڄ جي سليڪشن اوهان کي پسند ايندي. پسند اچي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ شيئر ڪندا. مهرباني.